السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قتر ولا ذلة أولئك أصحاب الجنة هم فيها خالدون. والذين كسبوا السيئات جزاء سيئة بمثلها وترهقهم ذلة ما لهم من الله من عاصم كأنما أغشيت وجوههم قطعا من الليل مظلما أولئك أصحاب النار هم فيها خالدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ ناموریں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم۔ شما اشکت، دیست گوستگیں دیوان ءِ تہا۔ والذين أحسنوا الحسنى وزيادة۔ ہما کساں کہ دنیا ءِ زندگی ءِ تہا نیکیں کرد ءُ کارپد ءُ عمل اشتت، پرایاں چہ اے زندگی ءَ رند ءَ وقتی کہ نوبت ءُ باری کایا، الحسنى، پرایاں چہ آیانی کرتگیناں شرتریں ہست۔ آیانی کرتگیں شریں بوتگاں، بلے آ چیزے کہ آیانا چہ آیانی کرتگیناں رسی، آ شرترین چہ اشاں۔ و حسنی ءِ معنی بہشت، جنت، تجري من تحتها الأنهار ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون۔ وزيادة، چہ آ چیزے کہ آیاں کرتہ ءُ آیانا دیگ بی، انگت دگہ گیشیں آیانا دیگ بی، یک گیشتریں چیزے آیانا دیگ بی۔ تمامیں مفسرانی گوشگ انت کہ آ گیشتریں چیز پروردگار ذوالجلال ءِ وتی جند ءِ مبارکیں وجود ءِ گندگ انت کہ آ روچا جنتی وتی پروردگارا، وتی مہربانیں ربا، وتی خالق ءُ مالک ءُ رازقا، ہما ذاتا کہ پیدای کرتگ اتنت، اینکسیں بلاہیں سفرے پرایاں برینتت ءُ آورتت ءُ وتی جنت ءَ سری کرتتنت، اودا وتی رب ءِ جندا گندنت۔ چونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ 14ہی ماہ ءِ شپا شما 14ہی ماہ چون بچارے، بے نقص ءُ بے عیب، بے پریشانی۔ ولا يرهق وجوههم قتر ولا ذلة۔ و اے مردمانا قیامت روچا نہ اشانا دنزے ءُ غبارے دیما بی کہ گوشے دراجیں راہے برتگ اش ءُ چل ءُ لیگار، و نہ رسوائی، بے احترامی ءُ سبکی، چہ اے چیزا ہچی گوں آیانا دیم پہ دیم نبی۔ أولئك أصحاب الجنة۔ پرچہ نبی کہ ہمیشاں جنت ءِ واہند، جنت ءِ مالک ہمیشاں۔ اشانا اشانی ربا ہما دنیا ءِ تہا وقتی کہ نیکیں عملانی پایبند کرتت ءُ نیکیں عملانی واہند اتاں، ہمائی برکت ءَ مرچی اللہ ءِ جنت ءِ واہند۔ واہند چونیں؟ هم فيها خالدون، کہ آ وتی رب ءِ اے جنتانی تہا ابد الآباد جاہ منند۔ نہ مرگے، نہ میرے، نہ پیری، نہ وارگے، نہ ذلیلی، نہ زہرے، نہ کست ءُ حسد ءُ کنت، ہچ۔ امن ءُ امان ءُ سلامتی ءُ وشی۔ تنو انچیں وشی کہ چہ یکے سدیت پہ دومیا۔ انچو دنیا تہ شمئے حال اش کہ چہ یک پریشانی یا سدیں دگہ یے تعلق بہ۔ اودا ہمے حال انسان ءِ گوں وشیاں۔ چہ یک وشی یے تنی وقتی انگہ سیری نہ وارتا بچارے، دگہ وشی آئی دیما آت۔ ہمے پہ اللہ ءِ رحمتانی تہا وش ءُ شاد ءُ شادکام۔ اے و بوت للذین احسنوا الحسنی۔ ہمایاں کہ ادا نیکیں راہ و نیکیں رہبند و نیکیں کارپداں بوتگ۔ والذین کسبوا السیئات، ہما کساں کہ سلی و گندگیں کار کٹتا۔ اللہ ءِ نافرمانی ءِ تہا وتی جان، وتی مال، وتی وقت، وتی فرصت، وتی بود و کمال، وتی صلاحیت تمامیں ہلینتگاں چی ءِ تہا؟ اللہ ءِ نافرمانی ءِ تہا۔ ایش انت کسب سیئات، سلیں و خرابیں کارانی کٹگ و نزارگ و کمایگ۔ جزاء سیئة بمثلها۔ گڑا گوں آیاں اے حال بی کہ آیانی ہر یک بدینی ءِ آیانا مز ہما بدین ءِ اندازہ ءَ رسی۔ نیکین ءَ چو نہ انت۔ تئی یک نیکینی ارا اللہ ودینی تو رودینی تو مزن کن، چہ یک دانگی ہرمایا کاریتی پہ کوہ احد ءِ برابری ءَ۔ و ترا کوہ احد ءِ برابری ءَ اجر و مزد و انسان کجا گار انت؟ سبحان اللہ۔ کجا گار؟ چے لوٹے او بنی آدم؟ چہ آ کٹ و کمائی کہ ترا بارت و اللہ ءِ عذاباں گرفتار کن، پرچہ ہمے خیرانی گورا نیائے کہ یک دانگی ہرما و لنکہی نان ءِ اندازہ پہ تو بیت و کوہ احدی بہ بی، پہ وزن و پہ گرانی۔ وترهقهم ذلة۔ فرمان کہ قیامت روچا آیانی دیمانا ذلت و ذلیلی و شرمندگی و حجالتی و ملامتی مان پوشی۔ آیانی دیما مان پوشی۔ برشانی تو آیانی ذلت و خواری۔ یک، ما لهم من الله من عاصم۔ چہ اللہ ءَ نوں اودا آیانا رکینوک و بچائینوک کہ دگہ کسے دیما نہ کنزی کہ من اشانی ضامن اوں، باید اے یلہ کنگ ببنت۔ نہ، نہ، تمام انسان جان۔ فلانی گر کن برتے دوزخ۔ فلانی اے پیم ذلیل، فلانی اے پیم ذلیل۔ ہر کس پہ کونڈاں کپتہ و وتی خیرا لوٹی۔ أولئك أصحاب النار ما لهم من الله من عاصم كأنما أغشيت وجوههم، كأنما أغشيت وجوههم قطعا من الليل مظلما۔ ہنچو گندگ بی کہ گوشے اشانی دیمانا تہاریں شپی ءَ مان شانتگ۔ دیم نہ اشانی پورا تہاریں شپی، ہمے پیم سیاہ و تہار۔ أولئك أصحاب النار، ہمے مردم بنت جہنم ءِ واہند، جہنم ءِ مالک، کہ جہنم ءَ کہ رونت، نوں گڑا آ پدا ہمے جہنم ءِ تہا و ہمے عذابانی تہا و ہمے گرفتاریانی تہا ابد الآباد پشت کپنت۔ تو فیصلہ کن بنی آدم۔ ہر انسانے کہ ادا پیدا بوتگ، اے درا آدم ذات۔ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام جند ءِ واسطہ ہمے خیرانی دروازگ پچ کنگ بوتگ۔ تو ہر نبی و پیغمبری ءَ ہمے گوشگ بوتگ، لئن أشركت ليحبطن عملك۔ نبی ءَ نہ گوشگ بوتگ، اگر تو شرک کرت تو بزاں ہچی نہ کرتگ، تئی تمام کرتگیں بے توم و بے نتیجہ و ناکارہ۔ گڑا پہ اخلاص و ایمان و تقوا و توحید اللہ ءِ بندگی ءَ بکنیت کہ شمئے ہمے نیکیں سبب بنت کہ شمارا حسنا یعنی جنت برسیت۔ و جنت ءِ تہا آ نعمت، جنت وت نعمتانی دگہ یک جاگہے۔ بغیر نعمت و بغیر وشی و بغیر شاتکامی و دگہ چیزے وت نی چونا ہے۔ بلے ہمودا و زیادہ، زیادہ یعنی اللہ رب العزت ءِ وشنودی و دیدار و عزت و وقار، روشنیں دیم، نہ ترسی، نہ تکانی، نہ خوفی، نہ بے عزتی۔ و دومی طرف آئی کہ سلیں کٹتا و گونی تے برو، آرا آئی عملانی سزا ہم رسی، جہنم ءِ واہند ہم ہما بی و آئی حالت ہمے بی کہ گوشے یک سیاہیں شپے ءَ مان شانت آئی دیم ءِ سر و ہمیشہ جہنمی۔ گچین انسان ءَ کتی دست۔ اللہ رب العزت راضی بات، کمی و کوتاہی ءَ درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.